सबसे पहले मुझे बताइए कि स्टेट को यूटी में बदलने की ज़रूरत क्यों पड़ी? तो मैं बीजेपीएस के चीफ मिनिस्टर बनाने की ज़रूरत है क्या ऐसे सोरी गो कर सो यमो तु कोर अस कोर 307 खत्म 307 खत्म 35 कर खत्म खत्म कहाँ वन वाइस क्या मेयर वाइस सेपरेटिस्ट मज जम्मू मज हालात बने ये हालातन मज खबर कत्या मासूम लुक मार गई तुंद गुनागार मेयर वाइस तमिस करो वन तमिस पत पकुन नेशनल कॉन्फ्रेंस से सेमी सेपरेटिस्ट तिम कम आय तुम मेन स्ट्रीम नजर यम ना कुनी कत कहीं कत गुरूरस मज वज़ीर आला साहब है वुच बह पंचायती इलेक्शन किस कट गह यह तरीक ग्रास रूट लेवल डेमोक्रेसी एस्टैब्लिश कर यह वन बह कर चुनाव न पंचायती राज 3 वरी गई वह इलेक्शन बगैर यह क्या कर इलेक्शन ट्रेटर थे गद्दार थे उस वक्त मुसलमान अगर नमाज बांग लग पढ़ बांग पढ़ान आज तो नफर तत्तीस गढ़ बांग कम मुन बांग पढ़ान सह कम हिस्ट्री वन कत हिस्ट्री मे हाव तो कत हिस्ट्री यह क्या तुम हिस्ट्री मज वन कि पंडितन दुकान तम लुटन यह हिस्ट्री मज लिखित पंडितन मंदिर तो घर जलिक तमो यह कुछ हिस्ट्री मज लिखित बांग पढ़ान यम 38 बांग पढ़ान तिस गढ़ बांग अकुई पढ़ान बांग कंप्लीट करान पत्थरबाजी कर रहे थे आप जैसे लोगों को अभी दोबारा से गुमराह कर रहे हैं बांग पढ़न गोडे तो पाई कि बांग कत जन पढ़ बांग अकुई पढ़ान बांग 5,000 नफर पढ़ान बांग अकुई पढ़ान और तुम सर्ट आट कर तम सा गूल लगान बांग पढ़न तो बाकी क्या कर तमो लज बांग कंप्लीट कर जिस कर 2 नफर शहीद की बात हमारे साथ है। तो फिर 2019 तक क्या था? फिर सब आ रहे थे वहाँ पे, वो छुट्टी भी मनाई जाती थी इस दिन पे, शोहदाओं को वहाँ पे सलामी दी जाती थी। तो क्या होता है? कभी गलत किए हुए को ठीक तो करना है किसी ने, सच्चाई तो करनी है ना। आप सिर्फ झूठ ही फैलाते रहोगे वो कब तक? देखिए, स्टेट और यूटी के बीच का फर्क को हमें समझना पड़ेगा और इसको नॉर्मली नहीं लेना पड़ेगा। घरों में जाना पड़ेगा जिन्हें अपने लाल खोए हैं, जिन्होंने अपने घर में छोटे छोटे बच्चे खोए हैं, जिन बच्चों ने अपने माँ बाप को जाई तो वो पूंछ राजौरी डोडा किश्तवाड़ रामबन होते उधमपुर डूडू बसंतगढ़ कुछ जाया रू लीगल इलीगल में समझे तो लीगल क्या तम सात वो बंद थ सारी नबर ने बाकी चीज रातों रात कह खबर थोक यम सात MP पार्लियामेंट तम थोक पत क्या करान MP ना दिल्ली MP कुछ बंद MP दिल्ली फारूक अब्दुल्ला सह कत तम सात MLA सह तम सात MLA MP अहन MP तो तम से 2 दह गोड़े बाजाबत मोदी साहब टाइम दित तो यह ना 3 अगस्त 5 गु 3 ना यह दिल्ली उमर अब्दुल्ला साहब फारूक अब्दुल्ला साहब हसनैन मसूदी साहब अद त्रेशवे दिल्ली मोदी साहबस नश यम समखित आय पन मीटिंग तम पनी कुछ मीटिंग तिस गड़े पाए पूरे ये सारनी कनवान लोगमुत 307 लीडर ऑफ अपोजिशन सुनील शर्मा जी इस वक्त हमारे साथ बात करने के लिए मौजूद है। सुनील जी, पहले आपका बहुत बहुत शुक्रिया टाइम देने के लिए। 2014 में जब इलेक्शन हुए तो बीजेपी और PDP की यहाँ पे सरकार बनी, जब आप MLA भी बने थे तो फिर आप MOS भी बने, कैबिनेट में भी रहे, तब स्टेट थी, आज यूटी है। क्या वो दौर था या आज ये यूटी ठीक है? देखिए, स्टेट और यूटी के बीच का फ़र्क को हमें समझना पड़ेगा और इसको नॉर्मली नहीं लेना पड़ेगा। सबसे पहले मुझे बताइए कि स्टेट को यूटी में बदलने की ज़रूरत क्यों पड़ी? इसके लिए आप उनको उन घरों में जाना पड़ेगा जिन्हें अपने लाल खोए हैं, जिन्होंने अपने घर में छोटे छोटे बच्चे खोए हैं, जिन बच्चों ने अपने माँ बाप खोए हैं। उन लोगों को आपको पूछना होगा कि यहाँ पे जो हालात थे स्टेट में वो अच्छे थे या आज यूटी में हालात अच्छे हैं, ये आपको फ़र्क समझना होगा। कश्मीर पूरे जम्मू कश्मीर में हर कुछ जाई तो वो पूंछ राजौरी डोडा किश्तवाड़ रामबन होते उधमपुर डूडू बसंतगढ़ कुछ जाया रोज ये कंस गरन पन लाल मतलब दुत यथ लड़ाई पत ये मतलब यमन हालातन पत। तो सवाल पद सपदन कि अगर वन कि स्टेटहुड अहन स्टेटहुड यी स्टेटहुड कुछ रुकाई, स्टेटहुड रुकाई न कहें न, यह मोदी जन वोनमुत, यह अमित शाह साहबन वोनमुत कि स्टेटहुड आज यी है। लेकिन स्टेटहुड फटाफट दिन सत खानदान खानदान ये हुकूमत करन दौरे हुकूमत तिहज ये कत्ल गारत गमुत से खून खराब गमुत तिमन गरन बह वन तिहन गरन तुम गु तत वो तुम क्या क्या हालत वनकस तिमन तत बिचारन। तो तिमन ये तान मतलब पूरा भरोसे कि है
वही बोट स्टेट हुड बाद इन बाद ये गस न कत्ल गारत ये गस न खून खराब ये गस न कंस हुंद लाल बिचार वत मंज कुन गोल चल कुन ग्रेनेड फट तो अमुक जिम्मेवार कुछ जिम्मेवार ज खानदान अब्दुल्ला खानदान तो मुफ्ती खानदान तुम करो हिस्ट्री पता कनब्त पे करो तो हिस्ट्री पता कुछ जिम्मेवार जिम्मेवार ज परिवार ज खानदान तुम वन तो तम बाद क्या गसन क्या शांति कोई पत्थरबाज नहीं है कोई सेपरेटिस्ट नहीं है कोई जमात वाला नहीं है कोई हुरियत वाला नहीं है कोई हड़ताल देने वाला नहीं है कोई काल देने वाला नहीं है क्यों नहीं है क्योंकि इन दो परिवारों से लॉ एंड ऑर्डर की पोजीशन आपने बाहर लाई अपने पास रखी तो स्टेटहुड आएगा कुछ रुकाई स्टेटहुडस या ये क्रैक तुल सी थोड़े स्टेटहुड जल्दी या लेट ही स्टेटहुड ये इस गड यून स्टेटहुड सारी वन कि स्टेटहुड यह प्राइम मिनिस्टर तो वोमुत होम मिनिस्टर साहबन तो वोमुत कि स्टेटहुड सा दिमो मगर दपान मेन कत ये पे वोट नेशनल कॉन्फ्रेंस न्यू कि 307 53 मेन कत बुझो फिरदौस सब तुम वह सीनियर जर्नलिस्ट वह प्रान तुम वन तो मे चीज़ा हिंदुस्तान पार्लियामेंट डिसीजन कर सह पे वापस सह दोबारा जह वापस तुम ऑलरेडी ये पता ये थोमुत तमो सदर रियासत अहद सह वापस ये ना प्राइम मिनिस्टर अहद सह वापस 307 कपर वापस ये क्या ख्वाब 307 मतलब इलीगल पे तम साथ आमुत क्या इलीगल पे इलीगल क्या गो पार्लियामेंट गैर कानूनी पार्लियामेंट गैर कानूनी पूरे मुल्क कानून कुछ बनावन पार्लियामेंटस हर कहीं तो सह कित कर गैर कानूनी यह अब्दुल्ला परिवार सिंह अब्दुल्ला फैमिली घर गई तो सह गो लीगल पार्लियामेंटस मज गई सह गो इलीगल यथ मज पूरे हिंदुस्तान पूरे मुल्क नुमाइंद चुनमित नुमाइंद तमन मज गई बहस तमन मज गो इलेक्शन पत गई वोटिंग अत गो 307 तुम वन तो कित गो इलीगल इलीगल तो लीगल क्या गो पार्लियामेंटस हर कुछ पूरे मुल्क फैसले कत गसान पार्लियामेंटस मज गना स्टेट फाटराव स्टेट बनाव सह कुछ वन पार्लियामेंट कर अद तत गो फैसले यह थोड़ी कंस घर गो फैसले लीगल इलीगल मैं समझे तो सह लीगल क्या तम सात वो बंद थक सारी नबर नीर बाकी चीज रातो रात कह खबर थोक ये सात MP पार्लियामेंट तम थोक अहन पे क्या करान MP ना दिल्ली MP कुस बंद MP दिल्ली हंद कुस MP अहन ये डॉक्टर फारूक अब्दुल्ला सह कत तम सात MLA सह तम सात MLA MP अहन MP तो तम सो दो गोड़े बाजाबत मोदी साहब टाइम दुत तुम ना 3 अगस्त 5 गुन 3 ना ये दिल्ली उमर अब्दुल्ला साहब फारूक अब्दुल्ला साहब हसनैन मसूदी साहब अद यम त्रेशवे दिल्ली मोदी साहबस नश यम समखित सह पन क्या मीटिंग तिमन पनी कुछ मीटिंग तिस गड़े पाय पूरे ये सारे कनवान लोगमुत 307 हट तिस गड़े पाय पूर नत कुछ जेल गर अंदर बिहत 5 स्टार तुम तो वन आज कि मतलब सह 307 पे सत कत बात कर 307 मतलब तमिच करान बह क्लैरिटी मगर पाई ये बड़ लीडर जम हंद ना पाई यम सात 307 ये तुलुक 53 तुलुक सारी लीडरशिप कर बंद मतलब अस तो पान उमर अब्दुल्ला साहब यूत रेश या बाकी तुबक जेलन मज बंद थक गैर कानूनी तौर पर सा नुक लुकन राय पृथक तथ मुतल क्या वो फिरदौस साहब हिंदुस्तान मज निज़ाम ये कि पार्लियामेंट सारे नश बोड़ इंस्टीट्यूशन तत लूक वोट दिथ और लुकन वोट निवन अद गसित दैट मीन्स कि पब्लिक हाज तत पान रिप्रेजेंट गसान तत डिस्कस गो तो वन तो मे कस लुकन पृसन कहाँ ये वही उमर अब्दुल्ला साहब ये असेंबली मज डिस्कशन कर डिसीजन कर सह घर घर गसान पृसने गवा सह घर घर जा पृसने तो मे समझ तुम क्या वन यसन वन कि ना इन पृसुक ना हुमन पृसुक ना दरअसल बदकिस्मती कि ये सोचन कि बस इन दोन खानदान अगर पृछ सह गो लीगल अन पृछते सोरे इन क्या पृसन वही सवाल यह पद सपदन कि पार्लियामेंट डिसीजन मा इन घर पे कर सह ग पार्लियामेंटे पे अलायंस इलेक्शनस मज रोजान हमेशा कांग्रेस कांग्रेस तथ मज वोट 307 थो तुल देखिए कांग्रेस कत तुम कर कांग्रेस अगर पन कह वनकस तिमन शक शुबा तम करतन क्लियर तम 307 सीट तम उमर अब्दुल्ला सीट या तमो गोड़े वन सुनमुत कि है 307 हट अन तान तो सीट अम बाद आसमो बे तो सीट तो सवाल पैद सपदन कि कांग्रेस और नेशनल कॉन्फ्रेंस अलायंस
یمن چھو کلیرٹی کن چیزس پان چھن یمن کلیرٹی تھیزو تو یاد اور یہ یس کانگریس چھ یمی کانگریسن تھایا عمر عبداللہ صاحبن بڑ بب شیخ محمد عبداللہ صاحب جیل تھی تھوکا نا اور تمنی سی بے الائنس تھی تو اتھن پے لگان یم کمن یم چھتیا یمن سیت کہ چھن یمن سیت تی ونان آز ہر کھانا مطلب چاہے اس اپوزیشنچ کت کرو یا عام انسان تو ون نو جنریشن مطلب پرمت لیچمت تم تو سمجھان کہ آز تام کیا آو کرنے کہ یم سب 375 سٹیٹ ہوڈ تھی گوڑے کرو کہ اس مطلب لڑکن حالات گژھان لکٹ لکٹ بچہ مران ونکس ہر گھر کی کہانی تمہ ست کرو اس تھی مطلب ون درام جنتر منتر سے پروٹیسٹ کرنے اون کہ ون فی الحال تمیک پرمشن تو ملان کہین تو تم پتہ ونان کہ بی جے پی سا کرو تھی وہمہ کل کتن ژندروار دہ سیکٹریٹ گیراو تو تم سیکٹریٹ گیراو کیا یہ خاص پہ دیکھو ز چیز ونمو بہ تھی یم سات یہ حکومت بنے 2024 مز اخ گیپ اس یہ آمت یہ راشٹرپتی رول اس پریزیڈنٹ رول اس تمہ بعد لکن ومید وہیں کہ ہے یہ انو پاپولر گورنمنٹ سائیں قائم بنن اس ایزی اخ گورننس ملے یہ اخ لکوند اخ مقصد منشور تم درائے گۄڈنِک لٹہ بہس ونان کہ سارے زیادہ ووٹنگ پرسنٹیج گئی یم لٹہ 2024 مز کہ اس بناو اخ حکومت تاکہ اس ملے کوئی ایزی گورننس میکنزم کا لیکن یا یہ حکومت بنے یہ خاندان حکومتس من آو تھی ورنتو میں زوری لگ پور گسن عذاب چھنا لکن ونکس کرپشن کچ ٹاپس پانچ وسمس وی پٹوارین ہیت وی ایل ڈبلیو ہیت بی ڈی او ہیت تحصیلدارن ہیت یہ تت وچو اخ عام غریب انسان سہ ونکس پریشان ٹھیکدر پریشان باپار پریشان ہر اخ وین کرپشن چس تک پونٹ اخ سہ ونکس یز گرمی جم چھ بجلی چھن آب ہسپتالن چھن ڈاکٹر سکولن چھن ماسٹر سڑکن بر حالت کرو تو کرو کیا یہ کمس ونو یہ نا کام حکومت نا تمہ بعد گئی تریم کت یمو ونیو پان ہے اس دیو حکومت یہ میٹر ویٹر ژھٕنن بہ پھٹرٲیِتھ ونیو یہ کس آز میٹر لاگن حکومت پیرو تہ 200 یونٹ دمو بجلی بہ فری راشنچ قلت 10 کلو دمو راشن مفت اہن نوکری نوجوان سہ کت تلیں سہ ونی سہ سون فرض کہ اس کت تلیں یہ واتنویں کت لکون کت لوگ ونکس پریشان ہسپتالن متعلق سکولن متعلق پریشان ہر جائیں پریشانی تون یم وعد تم تہ لگ ختم گھن یت سارسی سوچت کور اس فیصلہ کہ کم سے کم لکون آواز سون فرض بینگ میجر پرنسپل پولیٹیکل یہ اپوزیشن پارٹی سون فرض کہ یہ آواز تلی کہ اسمبلی مز تل لوکلی لیڈر آف اپوزیشن پانے کام نبھان فرض کام نہ کہ تھی سیاست ونکس ات مز کران کہ تھی لکن ہز کت یہ واتان لکن تام لیڈر آف اپوزیشن نہیں اپوزیشن پارٹی کا فرض ہوتا ہے کہ رولنگ پارٹی کو آن ٹوز رکھنا لوگوں کے جو درد ہیں دکھ ہیں تکلیف ہیں ناانصافی ہے اس کو اجاگر کرنا ہمارا فرض ہے اور ہم 20 تاریخ کو کرنے جا رہے ہیں کاشر کہاوت دپان یتھ سٹیٹس مز تو یہ اپوزیشن سٹرانگ تو سٹیٹ ترقی کران تہ باسان یہ اپوزیشن سٹرانگ تو یہ سٹیٹ اہن ترقی کریں یہ حکومت تمن فرصت نا لکن تھی ورنتو میں یہ وزیر اعلیٰ صاحب سہ کت لٹ گومت کن علاقس لوکن ست سمکھن گو وضاح کن سہ نہ گو جمع نہ گو تمس فرصت نا دوران گسان پھیران عاش کران 2-4 نفر تھمت خاص رپورٹنگ شامس کران تو مکلے دلی ترقی تمس کرنا حکومت ہند پونسہ دان یہ مون 2 لٹہ وزیر اعلیٰ صاحبن تہ دلی پونسہ ڈٹت دان انا سہ پونسہ گھن کت گراؤنڈس کیازِ لگان تھی کران کیازِ نا افسر تھی ماتحت تھی کیازِ کران تو یتھ علاقس حکمران ہی نالائق نا اہل لکون درد تمس تت کیا ونو سیکٹریٹ گیراو پروٹیسٹ ونان کرو ژندروار دہ یہ کرے بی جے پی کن ات مز آسن تہ لوگ تہ ست یت کن نیشنل کانفرنس ہر کن دعوت دتن کہ تھی جنتر ہر کان دعوت اس متاثرین بچار اس مجبور طبقہ اس دعوت دسمس یو حکومتس تلو اس نندر تلو ہے وچھو کیا حالت تو یت من پارٹی کر لیڈ بی جے پی اور یت من متاثرین مطلب پریشان طبقہ سہ ین اس مقصد تہد یہ کہ کرپشن
آؤٹ سورسنگ باقی چیز corruption تو باسان یہ گو یمنی دون ورین مز تہ باسان بی جے پی یا پی ڈی پی یم سرکارس تم سات یم چیز گژھان یا لیفٹنٹ گورنر نا یم چیز ٲس بنٛد أسۍ وَنو نا یِمن یِمو ژوٗر کران چھِ وٕنکیٚنس سۄ ٲس نا تِژھ گٲڑۍ تِہُنٛد فرض یُس تتہِ اوس بِہِتھ اگر کُنہِ ژوٗرِ چھِ گژھان تِم ونن دیٹ میٖنز اگر اپوزِشن چھُنہٕ ونان تیٚلہِ چھُ ٹھیٖک سورُے اوترٕ ووٚن بوٚڑ غروٗرس منٛز وزیر اعلیٰ صٲبن ہے وٕچھ بہٕ پنچٲیتی الیکشن کِتھ کٲٹھۍ گژھن یہِ چھا کینٛہہ طریٖقہٕ گراس روٗٹ لیولٕچ ڈیموکریسی چھِ اَسہِ ایسٹیبلِش کَرٕنۍ یہِ چھُ وَنان بہٕ کَرٕ نہٕ چُناوٕے نہٕ پنچایتی راجی 3 ؤری گٔے وۄنۍ الیکشن بغٲر یہِ کیازِ کَرِ نہٕ الیکشن یہِ چھُنہ مُدٕ بوٚڑ 25,000 نوکری دِژ غریٖب لوٗکھ لگن تَتہِ میرِٹ بیسس پٮ۪ٹھ یِمو دِژٕکھ پنٕنٮ۪ن رِشتہٕ دارن پنٕنٮ۪ن کارکُنن یہِ چھُنہ مُدٕ یہِ چھُ اَسہِ تُلُن کرپشن چھِنہ وٕنکیٚنس ہر جایہِ یہِ چھُنہ اَسہِ تُلُن 2002 مز گئی نا تم سا آؤٹ سورسنگ ییٚمہِ ساتہٕ اگر أسۍ ییٚتِچ کتھ کرو سرینگر میونسپل کارپوریشنس مز تتھ مز تہِ گٔے تمہِ وِزِ اگر تتہِ وٕچھو ڈرایورن ہٕنٛز یہِ گوٚو اگر أسۍ میونسپل کارپوریشن جیمِچ کتھ کرو تمہِ ساتہٕ تہِ گٔے آؤٹ سورسنگ تہٕ مگر أزیُک کیازِ تُل مےٚ کتہِ ووٚن گۄناہ چھُ مگر کِتھ کٔنۍ چھُ لاگُن یہِ چھا فردوس صٲبس پۄپھتُر بوے سُہ چھُ لاگُن یہِ چھا فردوس صٲبس مامتُر بوے تمی چھُ لاگان یہِ چھا فردوس صٲبس دوس سُہ چھُ لاگُن ریکروٗٹمنٹ پروسیس تہِ گژھِ کینٛہہ آسُن نہ کہِ گژھِ نہٕ آسُن ریکروٗٹمنٹ پروسیس گوٚو اگر 2 ویکینسی میونسپل کارپوریشنس منٛز چھِ تتہِ تھٲیِو کینٛہہ میرِٹ تھٲیِو ایپلِکیشن رٔٹِو ایڈوَٹیٖزمنٹ کٔرِو یہِ کُس ریکروٗٹمنٹ پالسیا چھِ کہِ میون بلاک پریزڈنٹ دی لسٹ واتنٲیِتھ تتھ پانہٕ چھُ اَسہِ مطلب یِمن سۭتۍ تکرار اَسہِ چھُنہٕ باقٕے کینٛہہ کہِ آوُٹ سورس مہ کٔرِو چلو کٔرِو تُہۍ چھِو یِہوے اگر کَرُن لیکن ریکروٗٹمنٹ پروسیس یُس بِچارٕ نفر انتظار کٔرِتھ چھُ پڑھٲے کٔرِتھ چھُ یا ییٚمِس کینٛہہ ٹیلنٹ چھُ سُہ چھُ انتظار کران تُہۍ ؤنِو نہ أسۍ چھُنہٕ تانۍ کَرُن سُہ ما چلہِ لُکن ہٕنٛز کتھ چھِو تُہۍ ونان أسۍ کرو سیکٹر گیرا کرو لُکن تہِ کرو دعوت لُکھ تہِ یِن نیشنل کانفرنس کٔر لگ بگ ہر کٲنٛسہِ انوایٹ چاہے پُلٹِکل پارٹی چھِ یا ییٚتہِ ٹریڈٲرٕس چھِ باقٕے چیٖز چھِ کہِ یہاں تک کہ میر وایز کشمیٖر ڈاکٹر عمر فاروقس تہِ کٔر تِمو انوایٹ کیٛاہ تُہۍ تہِ کٔروا تِمن انوِٹیشن یا انوایٹن اور میر وایز کشمیٖر تُہۍ کیٛاہ گوٚمُت میر وایز کیٛاہ چھُ میر وایز اوس اکھ سیپریٹِسٹ کٔشیٖرِ منٛز جمہِ منٛز یُس حالات بنے ییٚتہِ یِمن حالاتن منٛز خبر کۭتیاہ معصوٗم لُکھ مارٕ گٔے تِہُنٛد گُناہ گار چھُ میر وایز تٔمِس کرو وۄنۍ چھُ تٔمِس پتہٕ پکُن اَسہِ اہن حظ نیشنل کانفرنس سُہ تہِ چھِنہ سیمی سیپریٹسٹ تِم کٕم چھِ آیہِ تَتہِ تُہۍ مین سٹریٖم نظرِ یِم ٲسۍ نہ کُنی آسان کتھ ٲسۍ نہ یِمن کٕہٕنۍ کتھ آسان نیشنل کانفرنسس تہٕ یِمن ہُریتس ٲسۍ نہ کٕہٕنۍ کتھ آسان یعنی کہ تُہۍ چھِو آز تہِ ونان کہِ تِم چھِ سیپریٹسٹ لیڈر تہٕ تِم چھِنہٕ ٲسۍ نہ تُہۍ ؤنِو ٲسۍ نہ تِم اوسے تتھ اوس ہُریت عین ٲسۍ یِوان ہُریت گاف ٲسۍ یِوان وننہٕ بہٕ کیٛاہ یژھٕ وَنُن اَسہِ چھِ پنٕنۍ ڈیوٹی نِباوٕنۍ وُہمہِ تھوٚمُت چھُ اَسہِ پروٹیسٹ لُکہٕ ہٕنٛدۍ مسلہٕ مسایل چھِ أسۍ تُلو أسۍ روزو نہٕ سوٚپ کینٛہہ أسۍ کرو اَمہِ بعد جیٚمہِ تَمہِ بعد کرو ڈسٹرکن منٛز یُس کرپشن چھِ عروٗجس پانہٕ یتھ خِلاف تُلو أسۍ پوٗرٕ مُہِم أسۍ بناوو پوٗرٕ موٗمینٹم ماس موٗمینٹ بناووس اور کروس جموں کشمیر چیف منسٹر عمر عبداللہ چھُ ونان کہِ پتہ چھُنہٕ اَسہِ کم گۄناہ چھِ کٔرمٕتۍ اَسہِ کم گۄنہُک سزا چھُ میلان اِوٕن کہِ تِم چھِ یہِ تہِ ونان کہِ ییٖتِس کالس نہٕ بی جے پی ییٚتہِ پنُن چیف منسٹر مطلب بنایہِ تیٖتِس کالس ہسا چھُنہٕ اَسہِ باسان اَسہِ دِن سٹیٹ ہُڈ واپس کِتھ کٔنۍ چھُو تُہۍ اتھ بیانس یہِ چھِ بیس لیس کتھا اکھ تُہۍ ؤنۍتو مےٚ بی جے پی یس کیازِ چھُ چیف منسٹر بناونٕچ ضروٗرت اَسہِ کیٛاہ چھُ اَسے سُہ سورُے گوٚو یہِ اَسہِ کرُن اوس ییٚتہِ سُہ یِمو تہِ کوٚرُکھ اَسہِ کوٚر 307 ختم 307 چھُ ختم 35 کوٚر ختم کانٛہہ چھُنہٕ ونان ییٚتہِ کِنۍ چیف منسٹرن تہِ ووٚن اتھ کِس چھُس بہٕ أمِس ایپرِشیٹ کران کم سے کم کٲشرٮ۪ن ووٚن ییٚمہِ کہِ ہے یُس خواب ییٚمۍ ہایاو یِمن الیکشنس منٛز 307 وٕنکیٚنس میلہِ نہٕ سُہ ییٚمہِ ژھُن یہِ کٕلیر کٔرِتھ یِہوے ٲسۍ یژھان أسۍ تہِ أسۍ ٲسۍ یژھان ییٚتہِ گژھِ نہٕ کانٛہہ وَنُن کہِ یُس یِم لا اینڈ آرڈر یُس یِم ییٚتہِ OGW یا باقٕے جیلن اندر چھِ سُہ مون ییٚتہِ حکوٗمت اَسہِ کیٛاہ ضروٗرت چھِ حکوٗمتہِ منٛز سورُے گوٚو یُس بغیر حکوٗمتے اَسہِ کوٚر سٹیٹ ہُڈس ورٲے کیازِ چھِنہٕ یِم دپان اَسہِ ہسا چھُنہٕ کٕہٕنۍ چیٖزٕے اَسہِ تام چھُنہٕ کانٛہہ چیٖزٕے اَسہِ چھِ صرف پرابلم گژھان اگر بیٚیہِ تۄہہِ تہِ ووٚنوٕ مثال ڈِلِمِٹیشن الیکشن تمہِ پتہٕ ہسا دِمو سٹیٹ ہُڈ وۄنۍ چھُنہ موسم ٹھیٖک حالات چھِ ٹھیٖک سٹیٹ ہُڈ پزِ نہ دیُن سٹیٹ ہُڈ چھُ تۄہہِ تہِ مےٚ دیُن یتھ مایکس پانہٕ دیُن سٹیٹ ہُڈس آسہِ نہٕ پروسیس کینٛہہ یہِ چھُنہٕ آسان بجہِ بجہِ ایجنسی چھِ آسان انڈِپینڈنٹ ایجنسی چھِ آسان مُلک تھوڑا یِتھ کٲٹھۍ پکان چھِ مایک ترٛوو برونٛٹھ کن تہٕ بس ووٚن اَسہِ تہٕ آو سٹیٹ ہُڈ یا گٔے کریانہ دُکانس تہٕ آیہِ یِم چیٖز مُلک چھُ واریاہ حِساب کِتاب چھِ آسان وٕچھُن چھُ آسان تنظیٖمہٕ چھِ آسان اتھ گٔژھِتھ گژھِ پارلِمینٹس منٛز ڈِبیٹ یی واپس یہِ کیٛاہ گٔیا جنتر منتر آو واپس اسی تھوڑا یہِ اوترٕ اوس 1971
امہ شہدن ہز دہ منانے تو تر پہ آئی سیاست کر بیانات آئی ان کہ تہد پارٹی ہند طرف تو سپوکس پرسن یم تر مز کی بیانات دیتے تم پہ گئی تر پہ تنقید کہ ام سا پزن امے الفاظ دہراون مے ڈے ون وونمت کہ تم نا شودا تم ٹریٹر تم تر وقتس ونو ہندی مز ون راج دروہ کورن ویجنگ وار اگینسٹ کنٹری اور اس وقت پولیس نے ان کو مارا. اس لیے مارا کیونکہ وہ حکومت اور پرٹیکولر کمیونٹی کے اگینسٹ وہ مطلب ایکسٹارشن کر رہے تھے, وہ پتھر بازی کر رہے تھے, وہ دکانوں کو جلا رہے تھے, وہ بھیڑ ساری. تو اس پر گولی چلی. وہ کون سے شہید ہوئے مجھے بتاؤ؟ کسی بارڈر پہ لڑتے لڑتے کسی کاز کے لیے شہید ہوئے. وہ کیا, وہ ٹریٹر تھے, غدار تھے اس وقت کے. مسلمان اگر نماز بانگ لوگ پڑھیں بانگ پران آئی 2 نفر تیس گڑھ بانگ کم بانگ پڑھن سہ کم ہسٹری کت ہسٹری میں ہاو تو کت ہسٹری سے یہ کیا تھی ہسٹری مز ونان کہ قشر پنڈتن دکان تم لوٹن. یہ ہسٹری مز لکھت قشر پنڈتن نین مندر تو گھر زلک تمو. یہ کن ہسٹری مز لکھت. بہو بیٹی کی عزت پہ ہاتھ ڈالا. یہ کن ہسٹری مز لکھت. بانگ پڑھان یم ہسا 31 زن بانگ پڑھان تس گڑھ. بانگ اکوئی پڑھان. بانگ کمپلیٹ کران سا بانگ کمپلیٹ کران پتھر بازی کر رہے تھے. یہ آپ جیسے لوگوں کو ابھی دوبارہ سے گمراہ کر رہے ہیں. بانگ پڑھن گوڑے چھن تو پائی کہ بانگ کئی زن پڑھان. بانگ اکوئی پڑھان. بانگ چھ 5,000 نفر پڑھان. بانگ اکوئی پڑھان مگر یُتھُے تم سٹ آٹ کر تم سا گول لگان سُہ پتہ کر بانگ پڑھان تو باقی کیا اس کر تمو لج بانگ کمپلیٹ کریں جس کر 2 نفر شہید آمد کرنے. اس ہسٹری کو آپ کو دوبارہ سے پڑھنا ہوگا. غلط چیزیں انٹرپریٹ کی گئی ہیں, ایسی بات نہیں ہے. یہاں پہ دلال کمیشن بنا تھا, برزور دلال. اس کمیشن کی رپورٹ پڑھو آپ. اس کے بعد کمیشن بنانا آپ کو نہیں پتا ہوگا. انویسٹیگیشن انہوں نے کیا لکھا وہ تو ہم نے نہیں بنایا نا. ٹھیک ہے سر. تو اس کمیشن نے رپورٹ دی کہ ان لوگوں نے ایک عبد القادر جو نان اسٹیٹ سبجیکٹ ہولڈر تھا اس کو جیل سے زبردستی چھڑانے کے لیے ہلڑ بازی کی. کشمیری پنڈتوں کی دکانیں جلائی, گھر جلائے, مندر جلائے, پھر جا کے پولیس نے فائرنگ کی. اب یہ ہسٹری نہیں ہے کیا؟ اس میں بسکو کی وہ جسے کہتے ہیں کہ اپنی رپورٹ دینا, جسے کہتے ہیں کہ اپنی منظوری دینا, وہ رپورٹ پڑھو آپ برزور دلال کی. اگر آپ ہی کی بات ہمارے سچ ہے تو پھر 2019 تک کیا تھا؟ پھر سب آ رہے تھے وہاں پہ, وہ چھٹی بھی منائی جاتی تھی اس دن پہ, شہداؤں کو وہاں پہ سلامی دی جاتی تھی. تو کبھی غلط کیے ہوئے کو ٹھیک تو کرنا ہے کسی نے, سچائی تو کرنی ہے نا. آپ صرف جھوٹ ہی پھیلاتے رہو گے وہ کب تک؟ تو سچ تو کبھی سامنے آنا چاہیے. اب 492 سال بابری مسجد کو وہاں پہ ایودھیا میں آپ نے استھاپت کر کے رکھا. تو 492 سال کے بعد وہاں پہ رام مندر بنا. یہ تو ابھی 100 سال بھی نہیں ہوئے نا. تو سچائی تو سامنے آئے گی. اتہاس اپنی جگہ لے لیتا ہے. ات گئی 5 ؤری ون لاسٹس مز یس تہ نش بوزن. مگر یم 2009 2010 2016 مز تو ایجوٹیشن وچھو تو کتیا لڑکن کپر کیا گئی. آج مطلب نا پالٹیکل لیڈر کیا ونان کہ تم نا شہید, تم آز تم سات کیا پاکستان کی کت کران, آج کیا کت میں اسمبلی مز پروس بچس باقی دہ کیا بچس باقی نز کت ونان. بچس ونان صرف طفیل متو وامک اس لکٹ لکٹ لڑکہ اس تم کم گولی سی آئی مارنے. تس گڑھ نا عمر عبداللہ صاحب چیف منسٹر. تہذ جواب کیس دینی تم کم اس اور تمن کس کور یم ایفیڈیوٹ دائر کہ یم تس ملکس خلاف لڑان. یل یم ملکس خلاف لڑان 13 وُہر تو 9 وُہر بوٚکُت یمن پان گول چلنا. تو اس تس گڑھ کشمیری پنڈتن دکان تو گھر زالان تم کیا تیلے. تھی کرو پان ڈفرینشیٹ. یہ ڈکوسلے بازی ہے.